دوستو، اے چیک کرو، ماشاءاللہ، اے ٻئے پور دا ہے، اے ٻئے پور دا ہے۔ تے ہیندا ریٹ ہے جیڑھا، تہاں سارے بھراویں دے نال شیئر کر ݙتا ونڄے، کیونکہ اے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم جی آیاں نوں تے خوش آمدید۔ دوستو، میں تہاݙا اپݨا بھرا زید حسن تے تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل زید چانڈیو ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ دے وچ تہاݙے سارے بھراویں واسطے مرغے گھن تے آئے سے تے انشاءاللہ تہاکوں ولاگ پسند آمسے، کیونکہ ولاگ دے وچ جیڑھیاں چیزاں تہاکوں ݙکھاوݨیاں ہن تے ہک دفعہ بھرا جیڑھے وی ہو ݙیکھسو چیزاں تاں پسند کریسو تے لائک we ضرور کریسو، آکھسو یار کوئی چیز ݙٹھی ہیسے۔ پچھلے جیڑھے ولاگ ہن آپاں اوندے تتریں دے بارے ذکر کیتا ہاسے، کجھ ہک ݙو تتر آپاں سیل وی کیتن میں الحمدللہ۔ ہوں توں علاوہ جیکا ہک مور سیل کیتے۔ تے ہݨ جیکا واری آ ڳئی ہے دیسی ککڑیں دی، تے اے تہاݙے سامݨے ہک چیز کھڑی ہے، چیز۔ تے تساں ݙیکھسو ماشاءاللہ، جیڑھا شوقین بھرا ہوسے، اونکوں ایں چیز دا پتہ ہوسے۔ اے حالی پٹھا ہے، ایندا جیڑھا وزن ہے کم از کم 1 کلو توں گھٹ ہے، زیادہ کونی۔ تے سفید چمبی اچ ہے، ماشاءاللہ اے خاندانی ہے۔ تے تساں ہیندا جیڑھا ریٹ ہے، اے فار سیل واسطے ہے۔ تے ہیندا جیڑھا ریٹ ہے، ہیندے نال دے بھائی ہن جیڑھے ہیندے کٹھے ہکے پور دے ہن، او وک ڳئن تے ایندا ریٹ ہے 3000۔ دوستو، ہوں توں بعد جیڑھی اے ٻیا ہے، ہک ہوندا بھائی وی ہے، ہکے پور دن، تے اے چیک کرو ماشاءاللہ، ایندی نسل چیک کرو، بریڈ۔ اے ہک چیز ہے، چیز۔ تے ایندے واسطے وپاری لڳے کھڑے، لیکن فی الحال ہنی دے نال اساں ریٹ تے نہیں بڑھدے پئے، کیونکہ میں کافی عرصہ پہلے آن لائن لا کم کیتے، سوچے کہ یار تمام دوستیں بھراویں یوٹیوب فیملی کوں ݙکھا ݙیوں، اگر کوئی ہنی وچوں صحیح ریٹ تے آ ویندے تاں ہنی کوں ݙے ݙیسوں، نہ تاں اپݨے علاقے دے وچ کوئی دوست احباب ہن جیڑھے ہی کوئی شوقین ہن تے ہنی نال ڳالھ چلدی پئی، ہن نال ݙے ݙیسوں انشاءاللہ۔ تے باقی اے چیز چیک کرو ماشاءاللہ، اے وی پٹھا ہے، ہوندے نال دا ہکے پور دا ہے۔ ہائٹ چیک کرو، قد چیک کرو ماشاءاللہ، اے ݙیکھو۔ تے میرا کیمرے والا تھوکو اگر ایندا تھوڑا تلے کر بھائی، ایندا قد چیک کرو، ہائٹ ماشاءاللہ اے۔ تے ݙیکھو ماشاءاللہ ہائٹ چیک کرو، اے ہے جیکے پیلی چمبی دے وچ ہے۔ ایندی جیڑھی چمبی ہے تھوڑی پیلی ہے۔ ہووا جیڑھا پہلا کالا ہوندا ریٹ تہاکوں ݙسایا ہم 3000 روپیہ، تے ایندا جیڑھا ریٹ ہے، ایندا ریٹ اے کجھ مختلف ہے۔ نال دے تے ہن لیکن ریٹ ہے مختلف ہے، کیونکہ چیز چیز دا فرق ہے۔ اوندا 3000 ہے، ایندا 3500۔ دوستو، کجھ بھراویں دے کمنٹ آئے ہن کہ یار اساکوں نا دیسی پیور اچھی نسل دے چھوٹے ٻچے چاہیدن جنہیں کوں اساں خود تیار کروں تے فائٹ واسطے، لڑائی واسطے۔ تے اے کجھ ہن پئے، کیونکہ تساں چیک کرو ماشاءاللہ، ایندی نسل چیک کرو، ہائٹ چیک کرو، اے بالکل چھوٹا جیہا چوزا ہے۔ تے ایندا ریٹ جیڑھا ہے نا، ہنی وݙیں کنے زمین آسمان دا فرق ہے، زیادہ ہے، کیونکہ چیز چیز دا فرق ہے۔ تے اینکوں تساں ݙیکھسو، جیڑھا بھائی شوقین ہے یا جیڑھا بھائی انہی چیزیں کوں ڄاݨدے، اونکوں پتہ ہوسے بھئی اے کیا چیز ہے۔ ٹھیک ہے، تے کمنٹ دے بعد ولا جیکا میں سوچے کہ یار تہاں بھراویں دے نال ویڈیو شیئر کر گھنوں، اگر تہاݙا ساݙا سودا بݨ ویندے تاں، نہ تاں اے خود میں جیکا ہک اے تے ہک ایندے نال ہک ٻی ہے ایندی مادی، میں خود ہزار ہزار روپے دے سیل یعنی کہ گھدن، پرچیز کیتن، سندھ توں ہک بندہ پڄا ڳئے۔ ٹھیک ہے، تے اڄ کل ہݨ تہاݙے سامݨے چھوٹے جیہے ہن، بالکل چھوٹے، انہی کوں میں پالے تے اڄ کل ہݨ جیڑھے تہاݙے سامݨے کھڑن چے۔ تے ماشاءاللہ اے نسل دے وچ ہنی وݙیاں کنے وی زور ہن تے ہندی جیڑھا خاندان یعنی کہ بیک گراؤنڈ ہے، بہن چود اچھی نسل دا ہے۔ تے ٻیا تہاݙے سامݨے۔ دوستو، اے چیک کرو ماشاءاللہ، اے ٻئے پور دا ہے، اے ٻئے پور دا ہے۔ تے ہیندا ریٹ ہے جیڑھا تہاں سارے بھراویں دے نال شیئر کر ݙتا ونڄے، کیونکہ اے ایندا ریٹ ہے کم از کم 2000 توں 2500 روپے ایندا ریٹ لڳا کھڑے، لیکن اساں فی الحال انہی کوں سیل آؤٹ نہیں کیتا، کیونکہ اے نسل دے وچ ہن پئے۔ جیڑھا بھائی ݙیکھسے، تساں ݙیکھدے پیو، تہاکوں آپ کوں پتہ لڳدا پیا ہوسے کیا نسل دے وچ ہن پئے۔ اے ݙیکھو ماشاءاللہ ایندی قد چیک کرو۔ تے ٹھیک ہے، تے اے تہاکوں اگر آخری جیڑھا ایندی فائنل پرائس ہے تہاݙے واسطے، یوٹیوب فیملی واسطے، کم از کم اے تہاکوں 2500 توں 3000 دے درمیان، 2500 تہاکوں مل ویسے، ٹھیک ہے۔ تے اے ماشاءاللہ بڑی ہی اچھی تے نایاب نسل ہے۔ چیک کرو ایندی ہائٹ، گوجے ݙیکھو، ایندے جسم تے اڄݨ تک وال کونی، ݙیکھ گھنو۔ تے ہائٹ چیک کرو نے، ماشاءاللہ بالکل چھوٹے معصوم ہن، کوئی 2، 2.5 مہینے دے ہوسن اے۔ تے انشاءاللہ اے بڑی اچھی تے نایاب نسل ہے، جیڑھا دوست احباب گھنسے، ہک دفعہ یاد کرسے کوئی گفٹ آیا کتھوں، کوئی نسل ملی آئی کتھوں۔